بسم الله الرحمن الرحيم. اللہ پاک رے ناں سے شروع جکو وڈو مہربان ا نہایت باجارو اے تلك الرسل فضلنا بعضهم على بعض منهم من كلم الله ورفع بعضهم درجات وآتينا عيسى ابن مريم البينات وأيدناه بروح القدس ولو شاء الله ما اقتتل الذين من بعدهم من بعد ما جاءتهم من بعد ما جاءتهم البينات ولكن اختلفوا فمنهم من آمن ومنهم من كفر ولو شاء الله ما اقتتلوا ولكن الله يفعل ما يريد. اے رسول ہیں جکا میں ہیکا نا بیجا تے اسا فضیلت دینی ہے اوہاں میں کو اہڑو اہے جکے سے اللہ بات کری اہے ان اوہاں میں کہکاں را درجہ بلند کریاں تے اہے اسا عیسیٰ بن مریم نا ظاہر ظہور معجزہ دینا ان اسا اوے ری روح القدس سے مدد فرمائی ان جے کنے اللہ چاہے ہا تو او ماڑو جکے اوہاں نبیاں کا پچھے ہتا سے اوہاں وٹ پدھران دلیلاں رے آون کا پچھے آپس میں جنگ نہ کریں ہا لیکن آپت میں اختلاف کریاں تے پچھے اوہاں میں کہہ کا ایمان آندو آن کہہ کا کفر اختیار کریو ان جے کنے چاہے ہا تا آپت میں جنگ نہ کریں ہا لیکن اللہ جکی گھرے تو سو کرے تو یا ایہا الذین آمنوا انفقوا مما رزقناکم من قبل ان یأتی یوم لا بیع فیه ولا خلة ولا شفاعة والکافرون هم الظالمون. اے مومنو اساں اوانا جکو رزق ڈنو اے تکے ما خرچ کرے لیو اوے ڈینہں رے آون کان اگ جکے میں نکا واپار ان نکا دوستی ان نکا سفارش اے ان کافر ایج ظالم ہیں. اللہ لا الہ الا ہوا الحی القیوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يئوده حفظهما وهو العلي العظيم. الله او اهي جکے کھاں سوا کو بھی عبادت رے لائق کونی او جیرو ہمیشہ قائم رہن وارو اے اوے نا نکا جھیر ان نہ اونگ آئے تی جکی آسمانا میں ان جکی زمین میں اہے سو اوے رو ایج اہے او کون اہے جکو اوے ری موکل کھاں سوا اوے وٹ پارت کرے جکی کچھ اواں مخلوق رے اگیاں ان اواں رے پٹھیاں آئے تکیری اوے نا پوری خبر آئے آن او نتھا گھیرو کرے سگیں
اوئے رے علم ما کچھ بھی مگر جتو او اللہ گرے آن اوئے ری بادشاہی ری کرسی آسمانا نا آن زمین نا لپیٹے چڑیو ہے آن اوہاں ری سنبھال کرن بھی اوئے نا تھکاؤن واری کونی آن او سب کا متھاؤں وڈائی وارو ہے لا اکراہ فی الدین قد تبین الرشد من الغی فمن يكفر بالطاغوت ويؤمن بالله فقد استمسك بالعروة الوثقى لا انفصام لها والله سميع عليم دين رے معاملے میں کعب زبردستی کونی بے شک ہدایت گمراہی کھان جدا تھے چکی ہے پچھے جکو تاغوت غیر اللہ رو انکار کرے ان اللہ تے ایمان لے آئے تو اوے بے شک مضبوط کڑی نہ جھلیو جکے ٹوٹن واری کونی ان اللہ سب کچھ سنن وارو وڈے علم وارو آئے الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور والذين كفروا أولياؤهم الطاغوت يخرجونهم من النور إلى الظلمات أولئك أصحاب النار هم فيها خالدون اللہ مومنہ رو مددگار اہے اوانا اندھائیاں کھاں روشنی طرف کڑھے تو آن کافران را مددگار تاغوت شیطان اہیں او اوان کافرانا روشنی کھاں اندھائیاں طرف کڑھے تا او دوزخ میں رہن وارا اہیں او ہمیشہ اوے دوزخ میں راسیں أَلَمْ تَرَ إِلَى الَّذِي حَاجَّ إِبْرَاهِيمَ فِي رَبِّهِ أَنْ آتَاهُ اللَّهُ الْمُلْكَ إِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّيَ الَّذِي يُحْيِي وَيُمِيتُ قَالَ أَنَا أُحْيِي وَأُمِيتُ قال إبراهيم فإن الله يأتي بالشمس من المشرق فأت بها من المغرب فبهت الذي كفر والله لا يهدي القوم الظالمين کی تے اوے ماڑورے حال تے غور کریو اے کی تے اوے ماڑورے حال تے غور کریو اے جکے ابراہیم سے اوے رے رب بابت جھگڑو کریاں تے ایے رے کرے جو اللہ اوے نا بادشاہی دنا تے ہتی جدے ابراہیم کہو تمہاں جو رب او اے جکو جیارے آن مارے تو اوے کہو تو ہوں بھی جیاراں آن مارا تو ابراہیم کہاں تے تا پچھے اللہ سجنا اگانے کھاں لے آئے تو پچھے تم اوے سجنا آتھوں تے کھاں لے آنے دے پچھے او کافر حیران تھے گیو آن اللہ ظالم قوم نا سدھو رستو نتھو دیکھا رے أو كالذي مر على قرية وهي خاوية على عروشها قال أنى يحيي هذه الله بعد موتها فأماته الله 100 عام ثم بعثه قال كم لبثت قال لبثت يوما أو بعض يوم قال بل لبثت 100 عام فانظر إلى طعامك وشرابك لم يتسنه وانظر إلى حمارك ولنجعلك آية للناس وانظر
وانظر إلى العظام كيف ننشزها ثم نكسوها لحما فلما تبين له قال أعلم أن الله على كل شيء قدير يا ندتو تين اوه مارونا جيكو هيك شهر بستی تا لنگیو او بستی آپری چھتا تے کرل ہتی اوے نا دیکھے کہاں تے تا ایے گوٹنا اللہ اوے ری بربادی کا پچھے کین آباد جیرو کرسے پرچھے اللہ اوے نا 100 سال موت دینا تے پچھے اوے نا ورے جیتو کریاں تے کہاں تے تا تُو اتھ کتو وقت ریو آئیں کان لگو ہیک دین یا دین رو کچھ حصو ریو آئیں کہاں تے تا نا بلکہ تُو پورا 100 سال ریو آئیں پچھے تُو آپرے کھادے آن پیتے نا دیکھ تا بگڑیو کو آئے آن آپرے گڑھ نا دیکھ آن آسانی مرضی آئے تا تنا مڑوان ریلا نشانی بناؤں آن تُو گڑھارے ہڈانا دیکھ تا کین اوانا اسیں ملاؤں تا پچھے اوانا ماس ڈھکاؤں تا پچھے جدیں اوے تے اے حال پدرو تھیو تنے کہان لگو تا منا پوری طرح خبر پئی آئے تا بے شک اللہ ہر شے تے وسوارو آئے وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ أَرِنِي كَيْفَ تُحْيِي الْمَوْتَى قَالَ أَوَلَمْ تُؤْمِنْ قَالَ بَلَى وَلَكِنْ لِيَطْمَئِنَّ قَلْبِي قَالَ فَخُذْ 4 مِنَ الطَّيْرِ فَصُرْهُنَّ إِلَيْكَ ثُمَّ اجْعَلْ عَلَى كُلِّ جَبَلٍ مِنْهُنَّ جُزْءًا ثم ادعهن يأتينك سعيا واعلم أن الله عزيز حكيم آن یاد کر جڑیں ابراہیم کہو تا اے رب منا توں دیکھار تا کی توں موانا جیاریں تو کہاں تے تا کی تنا یقین کو آیو اے کہاں تے تا ہاں یقین آیو آئے پر چاہوں تو تمہاں جی دل نہ اطمینان تھے کہاں تے تا پچھے توں 4 جھل پچھے اوانا آپ سے ہیڑا اوانا کوہے پچھے ہر ہیک جبل تے اوان رو ٹکرو ٹکرو رکھ پچھے اوانا صد کر تا تین کنے دوڑتا آسیں آن پکی خبر رکھ تا بے شک اللہ زبردست دانا آئے مثل الذين ينفقون أموالهم في سبيل الله كمثل حبة أنبتت 7 كمثل حبة أنبتت 7 في كل سنبلة 100 والله يضاعف لمن يشاء والله واسع عليم جکے ماڑو اللہ رے رستے میں آپرا مال خرچ کریں تا اوہاں رو مثال ہیک دانے رے مثال جیڑو آئے جکے میں 7 پیدا تھیا آن ہر ہیک سنگ میں 100 آئیں آن اللہ جکے نہ گھرے اوے نہ بینو کرے دے تو آن اللہ گھنو دین وارو سب کچھ جاندڑ آئے الذين ينفقون أموالهم في سبيل الله ثم لا يتبعون ما أنفقوا مَنًّا وَلَا أَذًى لَهُمْ أَجْرُهُمْ عِندَ رَبِّهِمْ
ولا خوف عليهم ولا هم يحزنون جکے مارو اپرا مال اللہ رے رستے میں خرچ کریں تا پچھے خرچ کرن پٹھیاں نہ احسان رکھیں تا آن نہ کو ایزا پہنچائیں تا اوہاں رے لا آپرے رب وٹ اوہاں رو بدلو اہے آن نہ کو اوہاں تے خوف اہے آن نہ او غمگین تھی سیں قول معروف ومغفرة خير من صدقة يتبعها أذى والله غني حليم نرم بات کرن آن معاف کرن اوے خیرات کھاں بھلو آئے جکیرے پٹھیاں ایزا دین ہوئے آن اللہ بے پرواہ برد بار آئے يا أيها الذين آمنوا لا تبطلوا صدقاتكم بالمن والأذى كالذي ينفق ماله رئاء الناس ولا يؤمن بالله واليوم الآخر فمثله كمثل صفوان عليه تراب فأصابه وابل فتركه صلدا لا يقدرون على شيء مما كسبوا والله لا يهدي القوم الكافرين اے مومنو آپرا صدقہ خیرات احسان رکھن ان ایزا دین سے این ماں ونجاؤ جین کو ماڑو بیجا ماڑوانا دیکھارن خاطر خرچ کرے تو ان اللہ ان آخرت تے ایمان نتھو رکھے پچھے اوے رو مثال لسے پتھر جیڑو اے جکے تے مٹی ہوئے پچھے اوے تے سخت میہ وٹھو آن پچھے اوے نا بالکل لسو کرے دھوئے چھڈیو جکو کچھ اواں کمایو اوے ماں کا بھی شے اواں نا ہتھ کو چڑے آن اللہ کافر قوم نا سدھو رستو کو تو دیکھارے ومثل الذين ينفقون أموالهم ابتغاء مرضات الله وتثبيتا من أنفسهم كمثل جنة بربوة أصابها وابل فآتت أكلها ضعفين فإن لم يصبها وابل فطل والله بما تعملون بصير آن جکے ماڑو آپرا مال اللہ ری رضا حاصل کرن آن آپرے دلان مضبوط کرن رے کرے خرچ کریں تا اوہاں رو مثال ایک باغ وانگو رہے جکو متھائیں زمین تے اہے اوے تے زور رو میں وٹھو پچھے اوے آپرو پھل بینو دنا تے پچھے جے کریں اوے تے سخت میہ نہ پئے تے ہلکی بوند بھ اوے ریلا کافی ہے آن ابیں جکے عمل کرو تا اللہ اوانا خوب دیکھن وارو ہے اَيَوَدُّ أَحَدُكُمْ أَن تَكُونَ لَهُ جَنَّةٌ مِّن نَخِيلٍ وَأَعْنَابٍ تَجْرِي مِّن تَحْتِهَا الْأَنْهَارُ تَجْرِي مِّن تَحْتِهَا الْأَنْهَارُ لَهُ فِيهَا مِن كُلِّ الثَّمَرَاتِ وَأَصَابَهُ الْكِبَرُ وَلَهُ ذُرِّيَّةٌ ضُعَفَاءُ فَأَصَابَهَا إِعْصَارٌ فِيهِ نَارٌ فَاحْتَرَقَتْ
كذلك يبين الله لكم الآيات لعلكم تتفكرون. كي عوامي کو هيك یہ باتنا پسند کرے تو اوے کنے خجیاں ان انگورارو هيك باغ ہوئے جکے ہیٹھیاں واہ باتا ہوئیں اوے باغ میں اوے ریلا بیجاب سب میوا ہوئیں ان اوے نا کوڑا پن بانے کھنے ان اوے رو کمزور اولاد بھو ہوئے پچھے اوے باغ نا ایڑو بانچوڑو آنے لگے جکے میں جوت ہوئے پچھے او باغ سڑے جائے ایڑی طرح اللہ اوالا آئیتا احکام بیان کرے تو تمن اویں غور فکر کرو. يا أيها الذين آمنوا أنفقوا من طيبات ما كسبتم ومما أخرجنا لكم من الأرض ولا تيمموا الخبيث منه تنفقون ولستم بآخذيه إلا أن تغمضوا فيه واعلموا أن الله غني حميد. أي مؤمنو اوان جي پاک کمائی ما ان اوا پاک شیاں ماں بھی خرچ کرو جکے اساں اواں جے لا زمین ماں کڈھے ہیں ان خراب شے خرچ کرن رو ارادو ماں کرو کی اوے ماں خرچ کرو تا حالانکہ ابھی آپ اوے ماں اکھیں بند کرن کا سوا لین وارا کو او ان پک جانو تا اللہ بے پرواہ ان سارایل اے. الشيطان يعدكم الفقر ويأمركم بالفحشاء والله يعدكم مغفرة منه وفضلا والله واسع عليم. شيطان وانا سنيايرو دپ دے تو ان بے حیائیرو حکم دے تو ان اللہ اوانا آپ رے طرفاں بخشش ان بھلائی رو وعدو دے تو ان اللہ گھنو عطا کرن وارو سب کچھ جانن وارو آئے. یؤتی الحکمت من یشاء ومن یؤت الحکمت فقد اوتی خیرا کثیرا وما یذک إلا أولو الألباب. او جکے نا گھرے اوے نا دانائی دے تو ان جکے نا دانائی دینی گی اوے نا بے شک گھنی بلائی ان خیر دینو گیو عقل وارا ایج نصیحت قبول کریں تا. وما انفقتم من نفقة أو نذرتم من نذر فإن الله يعلمه وما للظالمين من أنصار. ان جکوب مال ابھی خرچ کرو تا یا جکاب منتا مقرر کرو تا اویری اللہ نا پوری خبر آئے ظالمارو کوئی مددگار کونی. تبدو الصدقات فنعماه وإن تخفوها وتؤتوها الفقراء فهو خير لكم ويكفر عنكم من سيئاتكم والله بما تعملون خبير. اواں خیراتاں ظاہر ظہور کرسو تو اے بھی بھلو کم اے ان جے کریں او خیراتاں صدقہ لکائے فقیراں محتاجاں نہ دیسو تو اے عمل اواں جے لا تمام گھنو بھلو اے ان اللہ اواں جا کے پاپ
اواں کھا میٹے چھر سے ان جکے عمل اویں کرو پیا اللہ اوے کھا پوری طرح واقف ہے. ليس عليك هداهم ولكن الله يهدي من يشاء وما تنفقوا من خير فلأنفسكم وما تنفقون إلا ابتغاء وجه الله وما تنفقوا من خير يوفى إليكم وأنتم لا تظلمون. اے نبی وانا ہدایت دین تاجے ذمہ کو ہے پر اللہ جکے نہ گھرے تو وہ نہ ہدایت دے تو ان خیرات میں جکو مال اویں خرچ کرو تھا سو اوہاں جے آپرے لا بھلو آئے ان اللہ ری رضا طلب کرن کھا سوا اویں خرچ نہ کرو ان اویں جکو بھ مال خیرات میں خرچ کرسو سو اوے رو ثواب پورو پورو اوانا مل سے ان اوہاں تے کو بھ ظلم نہ تھی سے. للفقراء الذين أحصروا في سبيل الله لا يستطيعون ضربا في الأرض لا يستطيعون ضربا في الأرض يحسبهم الجاهل أغنياء من التعفف تعرفهم بسيماهم لا يسألون الناس إلحافا وما تنفقوا من خير فإن الله به عليم. خيرات اوان فقيران موتا جانرے لائے جکے اللہ رے رستے میں روکیا گیا ہیں روزی کماؤن رے لا ملک میں سفر نہ تھا کرے سگیں نا واقف مارو اوانا نا سوال نہ کرن سبب مالدار سمجھے تو توں اوانا نا اوان ری پیشانیاں ماں اوڑکے سگیں تو او ماروانا نا چمبڑے سوال نہ تھا کریں ان خیرات میں جکو بھویں خرچ کرسو تے بے شک اللہ اوے نا جانن وارو ہے. الذين ينفقون أموالهم بالليل والنهار سرا وعلانية فلهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون. جکے مارو رات آن دی آپرا مال لک چھپ آن ظاہر ظہور خرچ کریں تا اوان رے لا آپرے رب وٹ اوان رو اجر آئے آن اوان تے نہ کو خوف آئے آن نہ او غمگین تھی سیں. الذین یأکلون الربا لا یقومون الا کما یقوم الذی یتخبطه الشیطان من المس ذلك بأنهم قالوا إنما البيع مثل الربا وأحل الله البيع وحرم الربا فمن جاءه موعظة من ربه فانتهى فله ما سلف وأمره إلى الله ومن عاد فأولئك أصحاب النار هم فيها خالدون. جکے ماڑو ویاج کھائیں تا او قیامت میں اوے ماڑو وانگر اٹھی سیں جکے نا شیطان چھن سا چریو کرے چھڑیو ہوئے ان ایے رے کرے جو او کہیں تا تو واپار بھی ویاج جیڑو آئے ان اللہ واپار نہ حلال کریو آئے ان ویاج نہ حرام کریو آئے پچھے جکے کنا آپرے رب وٹا نصیحت آئی پچھے او اوے کم کھا رک جے گیو تو جکو تھے گزریو او اوے ریلا آئے ان اوے رو معاملو
اللہ رے حوالے آئے ان جکے ویاج را موٹیا سے دوزخی آئیں اے اوے میں ہمیشہ راسیں يمحق الله الربا ويربي الصدقات والله لا يحب كل كفار أثيم الله ویاجنا ناس کرے تو ان خیراتنا ودائے تو ان الله ہر کہیں بے شکر پاپینا پسند نتو کرے إن الذين آمنوا وعملوا الصالحات وأقاموا الصلاة وآتوا الزكاة لهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون بے شک جکے ایمان لے آیا ان نیک عمل کریاں تے ان نماز قائم کریاں تے ان زکات دینا تے اوہاں رے لا آپرے رب وٹ اوہاں رو اجر آئے ان اوہاں تے نہ کو خوف آئے ان نہ او غمگین تھی سیں یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ وذروا ما بقی من الربا وَذَرُوا مَا بَقِيَ مِنَ الرِّبَا إِن كُنتُم مُؤْمِنِينَ اے مومنو اللہ کا بیو ان جکو ویاج باقی ریل اے اوے نہ چھڑے جو جے کنے ہمیں پکا مومن ہو فَإِن لَمْ تَفْعَلُوا فَأْذَنُوا بِحَرْبٍ مِّنَ اللَّهِ وَرَسُولِهِ وَإِن تُبْتُمْ فَلَكُمْ رُؤُوسُ أَمْوَالِكُمْ لَا تَظْلِمُونَ وَلَا تُظْلَمُونَ پچھے جے کریں اوائیں نہ کرو تو اللہ ان اوئر رسول رے طرفاں اوانا جنگرو اعلان ہے ان جے کنے اوی توبہ تائب تھا تا اوان جے لا اوان جا اصلی مال آئیں نہ اوی ظلم کرسو ان نہ اوان تے ظلم تھی سے وَإِن كَانَ ذُو عُسْرَةٍ فَنَظِرَةٌ إِلَى مَيْسَرَةٍ وَأَن تَصَدَّقُوا خَيْرٌ لَكُمْ إِن كُنتُمْ تَعْلَمُونَ ان جے کرے قرضی تنگ دست آہے تا آسودگی تونی مولت دینی آہے ان جے کرے قرض بخشے صدقو کرو تا اوہاں لا بھلو آئے جے کرے اوہاں میں سمجھ آئے وَاتَّقُوا يَوْمًا تُرْجَعُونَ فِيهِ إِلَى اللَّهِ ثُمَّ تُوَفَّى كُلُّ نَفْسٍ مَا كَسَبَتْ وَهُمْ لَا يُظْلَمُونَ ان اوے ڈیں کھا بیتا رہو جکے میں اوانا اللہ دا موٹایو جاسے پچھے ہر کے ماڑونا جکی اوے کمایو ہوسے اوے رو پورو پورو بدلو ڈنو جاسے ان اوان تے کوئی ظلم نہ تھی سے یا ایوہ الذین آمنو اذا تداینتم بدین الى اجل مسمى فاکتبوه وليکتب بینکم کاتب بالعدل ولا یأب کاتب ان یکتب کما علمه اللہ فليکتب وليملل الذي عليه الحق وليتق الله ربه ولا يبخس منه شيئا فإن كان الذي عليه الحق سفيها أو ضعيفا أو لا يستطيع أن يمل هو فليملل أن يمل هو فليملل وليه بالعدل واستشهدوا شهيدين من رجالكم
فإن لم يكونا رجلين فرجل وامرأتان ممن ترضون من الشهداء أن تضل إحداهما فتذكر إحداهما الأخرى ولا يأبى الشهداء إذا ما دعوا ولا تسأموا أن تكتبوه صغيرا أو كبيرا إلى أجله ذلكم أقسط عند الله وأقوم للشهادة وأدنى ألا ترتابوا إلا أن تكون تجارة حاضرة تديرونها بينكم فليس عليكم جناح ألا تكتبوها وأشهدوا إذا تبايعتم ولا يضار كاتب ولا شهيد وإن تفعلوا فإنه فسوق بكم واتقوا الله ويعلمكم الله والله بكل شيء عليم اے مومنو जॾहिं अवीं आपत में मुक़ररु वक़्त तोणी उधार ॾियण लेअण रो मामिलो करो त उहे न लिखता करो लिखण वारे न खपे त अव्हां जे विच में इंसाफ़ सां लिखे ॾे लिखण वारो लिखण खां इनकार न करे पछे जीअं उहे न अलाह सेखारियो आहे तीअं उहे न लिखणु खपे अन जेके ते उधार आहे ओ लिखाए अन आपरे रब अल्लाह खां बीहे अन उहे लिखाइण में का बि घटि वधाई न करे पछे जेकॾहिं कर्ज़दार बेअक़ल या कमज़ोर होए या लिखाए नथो सघे त उहे रो वारिस इंसाफ़ सां लिखाए अन आपरा मर्दा मुस्लमाना में ॿ गवाह शाहिद करो जेकॾहिं ॿ मुड़ुस न मिले त पछे हिकु मुड़ुस अन ॿ औरतां होए उहा शाहिदा मझां जेका न आवें पसंदि करो था उहा बिना औरतां मझां हेकी न भुल थिए त ॿीजी उहे न यादि ॾियारे ले जॾहिं शाहिदा न मंगायो जाए त उहो इनकार न करें अन उधार थोरी होए या घणी उहेरी मुक़ररु मुदत तूणी लिखण में सुस्ती न करो ए कमु अलाह वटि ज़्यादा इंसाफ़ वारो अन शाहिदीन बराबरि रखण वारो अन अव्हां जे शक में न पवण न घणो नेड़ो आहे पर जेकॾहिं रूबरू आपत में हथो हथु वापारु होए त पछे उहेरे न लिखण में अव्हां ते को ॾोह को आहे अन शाहिद कर्ता करो जॾहिं अवीं को सौदो करो लिखण वारे अन शाहिद न का तकलीफ़ न ॾिनी जाए अन जेकॾहिं ए कमु करसो त ए अव्हां ते गुनाह आहे अन अल्लाह खां ॿीह था रहो अन अल्लाह अव्हां ना सेखारे थो अन अल्लाह हर शइ खां वाक़ुफ़ु आहे وَإِن كُنتُمْ عَلَى سَفَرٍ وَلَمْ تَجِدُوا كَاتِبًا فَرِهَانٌ مَقْبُوضَةٌ فَإِنْ أَمِنَ بَعْضُكُمْ بَعْضًا فَلْيُؤَدِّ الَّذِي اؤْتُمِنَ أَمَانَتَهُ وَلْيَتَّقِ اللَّهَ رَبَّهُ وَلَا تَكْتُمُوا الشَّهَادَةَ وَمَنْ يَكْتُمْهَا فَإِنَّهُ آثِمٌ قَلْبُهُ وَاللَّهُ بِمَا تَعْمَلُونَ عَلِيمٌ
ان جے کنے اوی سفر میں اہو ان اوانا لکھن وارو نہ ملے ت پچھے کئی شئیں قبضے میں گروی دین لازمی آئے پچھے جے کنے اوی ہے کے بیجے تے بھروسو کرو تا ت پچھے جکے تے بھروسو کریو گیو آئے سو آپری امانت پوری طرح ادا کرے ان آپرے رب اللہ کھا بیتو رہے ان اوی شاہدی مت لکاؤ ان جکو اوے نہ لکا سے تے بے شک اوے ری دل گنہگار آئے ان جکی اوی کرو تا اللہ اوے نہ پوری طرح جان دڑائے للہ ما فی السماوات وما فی الارض وان تبدو ما فی انفسکم او تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير جکی آسمانا میں ان جکی زمین میں اہے سو اللہ رو ایج اہے جکی اواں جی دلام جکی اواں جی ریپیٹنگ جکی آسمانا میں ان جکی زمین میں اہے سو اللہ رو ایج اہے جکی اواں جی دلام میں اہے تکے نہ جے کنے ظاہر کر سو یا اوے نہ لکا سو تا اللہ اواں کھاں اوے رو حساب لی سے پچھے جکے نہ گھر سے اوے نہ معاف کر سے ان جکے نہ گھر سے اوے نہ عذاب دے سے ان اللہ ہر شے تے وس وارو اے آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير جكي رسول دا اوئے رب کھاں اتاریو گیو اوئے تے رسول ان مومنا ایمان آندو سجا اللہ ان اوئے رے ملائکاں ان کتاباں ان رسولاں تے ایمان آندو او کہن لگا تا اسی اوئے رے رسولاں میں کئی بھی ہیک میں فرق نتا کراں ان کہن لگا تا اسا سنیو ان قبول کریو تیکھا معافی منگا تا اے اساں جا رب ان تی سمو ایج موٹنو اے لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين اللہ کے ہی ماڑو نام اوے ری طاقت کھاں باہر تکلیف نتھو دے جکی اوے ماڑو کمایو سو اوے رے لا آئے ان جکو گناہ اوے کمایو سو اوے تے بار آئے اے اسانجا رب اسانجی پکڑ نہ کر جے کنے اسیں بھلجے جاؤں یا کا غلطی کراں اے اساں جا رب اساں تے ایڑو بھار نہ رکھ جیڑو تی اساں کھاں اگواراں تے رکھیو اے اساں جا رب اساں کھاں ایڑو بھار نہ کھنا جکیرے کھنن ری اساں میں طاقت کو اے ان اساں نا معاف کر ان اساں نا بخش کر ان اساں تے رحم کر تو اساں جو مالک ہیں اوے رے کرے کافر قوم رے مقابلے میں اساں جی مدد کر
بسم الله الرحمن الرحيم اللہ پاک رے ناں سے شروع جکو وڈو مہربان ا نہایت باجارو ہے الف لام میم اللہ لا الہ الا هو الحي القيوم الف لام میم اللہ او ذات ہے جکے او سوا کوئی پوجارے لائق کو ہے او سدائیں جیرو آن ہمیشہ سجے جہان نا قائم رکھن وارو ہے نزل عليك الكتاب بالحق مصدقا لما بين يديه وانزل التوراة والانجيل اے نبی تیں تے او کتاب قرآن نازل کریاں تے اہے جکو تصدیق کرن وارو اہے کواں کتاباں ری جکے اوے کھا اگ میں اہیں آن تورات آن انجیل نا من قبل هدى للناس وانزل الفرقان ان الذين كفروا بآيات الله لهم عذاب شديد والله عزيز ذو انتقام یہ کھا آگے ماڑھواں ری ہدایت ریلا نازل کریاں تے ان فرقان بھی نازل کریاں تے بے شک جکے ماڑوے اللہ ری آیتاں رو انکار کریاں تے اوہاں ریلا سخت عذاب ہے ان اللہ زبردست بدلو لین وارو ہے ان الله لا يخفى عليه شيء في الارض ولا في السماء بے شک اللہ سے کوئی بھی شے نکو زمین میں ان نکو آسمان میں لکل رہے تھی هو الذي يصوركم في الارحام كيف يشاء لا اله الا هو العزيز الحكيم او اللہ ایڑو اے جکو مائیاں رے رحم میں جی گھرے تو تی اواں جی شکل ٹھائے تو اوے کان سوا کو بھی عبادت رے لائق کو اے او زبردست حکمت وارو اے هو الذي أنزل عليك الكتاب منه آيات محكمات هن أم الكتاب وأخر متشابهات فأما الذين في قلوبهم زيغ فيتبعون ما تشابه منه ابتغاء الفتنة فيتبعون ما تشابه منه ابتغاء الفتنة وابتغاء تأويله وما يعلم تأويله إلا الله والراسخون في العلم يقولون آمنا به كل من عند ربنا وما يذكر الا اولو الالباب او اللہ ایڑو اے جکے تیں تے کتاب قرآن نازل کریاں تے اے اوے میں محکم آیتا ہیں جکے کتاب رو اصل ہیں ان بیجی متشابہات آیتا ہیں پچھے جکاری دلا میں ڈنگائی ہے سے کتاب ما متشابہات ری پیروی کریں تا فتنو پکڑن دے غرض سان آن اوے ری حقیقت معلوم کرن ری غرض سے آن اوے ری اصل حقیقت اللہ رے سوا بیجو کوئی کو تو جانے آن پختے علم وارا کہیں تا تا اساں اوے تے ایمان آندو اے سب کچھ اساں جے رب رے پارا آئے آن عقل وارا کھاں سوا کوب نصیحت نتھو حاصل کرے ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب اے اساں جا رب جڑے تے اساں ہدایت رنی اے تے پچھے اساں جی دلانا ڈنگو ماں بنا ان اساں اپرے طرف کھا رحمت عطا کر
बेशक तू ईज वडो अता करण वारो आहे। रब्बना इन्नक जामिउ الناس ليوم لا ريب فيه إن الله لا يخلف الميعاد اے اساں جا رب بیشک تو سجا ماڑوانا اوے دی بھیڑو کرن وارو آہیں جکے میں کو بشک کو آئے بیشک اللہ آپ رے وائدے رے خلاف کو تو کرے ان الذين كفروا لن تغني عنهم أموالهم ولا أولادهم من الله شيئا وأولئك هم وقود النار بے شک جکا کفر کریو اوانا اوارو مال ان اولاد اللہ رے عذاب کھا کچھ بچائے کو تو سگے ان اویج دوزخری جوترو بڑی تو آئیں كدأب آل فرعون والذين من قبلهم كذبوا بآياتنا فأخذهم الله بذنوبهم والله شديد العقاب وارو طريقوب فرعون وارا آن اوانخا اگوارا جیڑو اهي جكا اسان جي آيتانا کوڑو سمجھاتے تا اللہ اوانا اوارے دوہارے کرے عذاب میں پکڑیاں تے ان اللہ سخت عذاب کرن وارو آئے قل للذین کفروا ستغلبون وتحشرون الى جہنم وبئس المہاد اے نبی کافرانا کہو تا جلدی اوان جی طاقت نہ ٹوڑیو جاسے ان اوانا دوزخ سمو حکلیو جاسے ان او بچڑی جگہ آئے قد كان لكم آية في فئتين التقتا فئة تقاتل في سبيل الله وأخرى كافرة يرونهم مثليهم رأي العين والله يؤيد بنصره من يشاء إن في ذلك لعبرة لأولي الأبصار بے شک اوان جیلا بیاں جماعتا میں جکے آپت میں بھیڑے تھے آئیں اوان میں نشانی آئے ہے کی جماعت اللہ رے رستے میں جنگ تھی کرے بیجی جماعت کافران ری ہتی مسلمانا کافران نا آپ رے بین جتو ظاہری طرح اکھیاں سے ڈٹھو تے ان اللہ آپری مدد سے جکے نہ چاہے تو اوے نہ طاقت دے تو بے شک یہ میں عقل وارا ریلا عبرت نصیحت آئے زُيِّنَ لِلنَّاسِ حُبُّ الشَّهَوَاتِ مِنَ النِّسَاءِ وَالْبَنِينَ وَالْقَنَاطِيرِ الْمُقَنْطَرَةِ مِنَ الذَّهَبِ وَالْفِضَّةِ وَالْخَيْلِ والخيل المسومة والأنعام والحرث ذلك متاع الحياة الدنيا والله عنده حسن المآب خواہشاری محبت ماڑوانا وندڑ کرے وتاڑی گی آئے جکا میں عورتاں ان ڈکرا ان سون ان چاندیرا گڈ کروڑا خزانہ ان نشان کروڑا گھوڑا ان جانور ان کھیتی اے دنیاری حیاتی رو سامان ہے ان اللہ کنے ایج موچاری موٹن ری جگہ ہے قل اؤنبئکم بخیر من ذالکم للذین اتقوا عند ربهم جنات تجری من تحتها الانہار خالدین فیها وازواج مطہرة ورضوان من اللہ واللہ بصیر بالعباد اے نبی اوانا کہے چھڑ تکی اوانا اوے کھامب بھلی شہری خبر دیاں پرہیزگاراں رے لا اوان رے رب کنے بھیشترا باغ ہیں جکاں رے ہیٹھا وا پیا وہیں اوان میں او ہمیشہ پیا راسیں
ان اُت پاک عورتاں ان اللہ پاک ری رضا مندی آئے ان اللہ بانانا خوب دیکھن وارو آئے الذين يقولون ربنا إننا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار جکے دعائیں منگیتا تا اے اساں جا رب بے شک اساں تیں تے ایمان آندو پچھے تو اساں اساں جا دو معاف کر ان اساں دوزخری باہر عذاب کا بچا الصابرين والصادقين والقانتين والمنفقين والمستغفرين بالأسحار او صبر کرن وارا ان سچائی وارا ان فرمان بردار ان خرچ کرن وارا ان رات رے آخری پہر میں بخشش منگن وارا ہیں شاہد اللہ ان انه لا اله الا هو والملائكه واولو العلم قائما بالقسط لا اله الا هو العزيز الحكيم الله شاهدي دے چڑی اے تے بے شک اوئے ری ذات کھاں سوا کو بھی عبادت رے لائق کو اے ملائکاں ان علم واراں بھی شاہدی دینی تو اوئیج انصاف سے دنیا نہ ہلائیندڑ اے اوئے کھاں سوا کو بھی بندگی رے لائق کو اے زبردست حکمت وارو اے ان الدین عند اللہ الاسلام وما اختلف الذين أوتوا الكتاب إلا من بعد ما جاءهم العلم بغيا بينهم ومن يكفر بآيات الله فإن الله سريع الحساب بے شک معتبر دین اللہ کنے اسلام آئے ان آل کتاب واراں اوہاں وٹ علم پجن کھا پچھے ایج آپت میں زدرے کرے اختلاف کرو آن جکو اللہ ری آیتاں رو انکار کرسے تا اللہ ری طرفاں بجلد حساب تھن وارو آئے فَإِنْ حَاجُّوكَ فَقُلْ أَسْلَمْتُ وَجْهِيَ لِلَّهِ وَمَنِ اتَّبَعَنِ وَقُلْ لِلَّذِينَ أُوتُوا الْكِتَابَ وَالْأُمِّيِّينَ أَأَسْلَمْتُمْ فَإِنْ أَسْلَمُوا فَقَدْ اِهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا عَلَيْكَ الْبَلَاغُ وَاللَّهُ بَصِيرٌ بِالْعِبَادِ پچھے اے نبی جے کنے او مارو تین سے جھگڑو کریں تا تُو اوانا کہے چھڑ تا ہوں ان ماں جا پیروکار اللہ را تابدار تھے چکا آہاں ان آل کتاب ان ان پڑھوڑانا پچھ تا کی اواں اسلام قبول کریو ہے پچھے جے کنے اواں اسلام قبول کریانتے ہے تا بے شک او ہدایت وارا تھیا ان جے کنے او پٹھی را تھیا تا بے شک اباں تے فقط پیغام پجاؤن ہے ان اللہ اپنا بانانا خوب دیکھن وارو ہے ان الذين يكفرون بآيات الله ويقتلون النبيين بغير حق ويقتلون الذين يأمرون بالقسط من الناس فبشرهم بعذاب أليم بے شک جکے ماڑو اللہ ری آیتاں رو انکار کریں تا آن نبیانا ناک شہید کریں تا آن ماڑوا میں جکے انصاف کرن رو حکم کریں تا اوہاں نام شہید کریں تا پچھے تو اوہاں دردناک عذاب ری وعدائی دے چھڑ اولئیک الذین حبطت اعمالهم فی الدنیا والآخرہ وما لهم من ناصرين اے ایڑا ماڑو ہیں جکاں را عمل دنیا ان آخرت میں چٹ تھیا ان اوہاں رو کوئی مددگار کو ہے
أَلَمْ تَرَ إِلَى الَّذِينَ أُوتُوا نَصِيبًا مِنَ الْكِتَابِ يُدْعَوْنَ إِلَى كِتَابِ اللَّهِ لِيَحْكُمَ بَيْنَهُمْ ثُمَّ يَتَوَلَّى فَرِيقٌ مِنْهُمْ وَهُمْ مُعْرِضُونَ اے نبی کی تیں اواں ماڑواں نا کو ڈٹھو جکانا کتاب رے علم رو ہیک حصو ڈنو گیو تو اواں نا اللہ رے کتاب رے طرف سجو جائے تو تے اواں رے وچ میں او کتاب انصاف رو فیصلو کرے پچھے اواں میں ہیک جماعت پھرے جائے تھی آن او منہ پھیرن وارا آہیں ذلك بأنهم قالوا لن تمسنا النار إلا أياما معدودات وغرهم في دينهم ما كانوا يفترون او ایرے کرے اے جو بے شک او کان لگا تا دوزخری جو تا اسانا گنل دیاں کا سوا کو لگے آن جکے او ٹھا ٹھائیں پیا اوے اوانا اپرے دین میں ٹھگیاں تے اے فکیف اذا جمعناہم لیوم لا ریب فیہ ووفیت کل نفس ما کسبت وهم لا یظلمون پچھے اوان رو کیڑو حال تھی سے جدیں اوے دین اوانا بھیڑو کرساں جکے دین میں کو شک کو آئے آن سب کے ماڑونا اوے ری آپری کمائی رو پورو بدلو ڈنو جاسے آن اوان سے کو ب ظلم کو تھے قل اللہم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير انك على كل شيء قدير اے نبی تو اے دعا منگت اے اللہ ملک را مالک جکے نہ گھریں اوے نہ بادشاہی دے تو ان جکے کا گھریں اوے سی بادشاہی کھسیں تو ان جکے نہ گھریں اوے نہ عزت وارو کریں تو ان جکے نہ گھریں اوے نہ خوار کریں تو ہر قسم ری بھلائی تاج ایج ہتھ میں آئے بے شک توں ہر شے تے وسوارو آہیں تولج اللیل فی النہار و تولج النہار فی اللیل و تخرج الحی من المیت و تخرج المیت من الحی و ترزق من تشاء بغیر حساب رات نہ دین میں داخل کریں تو ان دین نہ رات میں داخل کریں تو ان جیتے نہ موڑے ماں کڈیں تو ان موڑے نہ جیتے ماں کڈیں تو ان جکے نہ گھریں تو اوے نہ بغیر حساب روزی دیں تو لا يتخذ المؤمنون الكافرين اولیاء من دون المؤمنین وَمَنْ يَفْعَلْ ذَلِكَ فَلَيْسَ مِنَ اللَّهِ فِي شَيْءٍ إِلَّا أَنْ تَتَّقُوا مِنْهُمْ تُقَاهُ وَيُحَذِّرُكُمُ اللَّهُ نَفْسَهُ وَإِلَى اللَّهِ الْمَصِيرُ مومن کافرانا دوست نہ ٹھائیں مومن آرے سوا آن جکو ایڑو کم کرسے تا اوے رو اللہ سے کو واسطو کو آئے یہ کھا سوا جو ابھی اواں کھا کئی قسم رو خوف کرو ان اللہ اوانا آپ کھا بیاڑے تو ان اللہ کنے ایج جاؤنو اے قل ان تخفوا ما فی صدورکم او تبدوه یعلمه اللہ ویعلم ما فی السماوات وما فی الارض واللہ علی کل شیء قدیر اے نبی تو کہے چھڈ تے جے کنے اویں ابا جی دل ری بات لکاؤ
یا ظاہر کرو اللہ اوے نا خوب جانے تو ان او اللہ جکی آسمانا میں ان جکی زمین میں اے اوے نا بخوب جانے تو ان اللہ ہر کئی شے تے وسوارو اے يوم تجد كل نفس ما عملت من خير محضرا وما عملت من سوء تود لو أن بينها وبينه أمدا بعيدا ويحذركم الله نفسه والله رؤوف بالعباد ہر کئی ماڑو جکا بھلائی کری آئے ان جکا برائی کری آئے سا جکے دین موجود دیکھ سے تخواش کر سے تجے کریں اوے رے ان اوے برائی رے وچ میں پرو فاصلو ہوئے ہا ان اللہ اوانا آپ رو آپ کھاں بیاڑے تو ان اللہ بانا تے گھنو مہربان ہے قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم اے نبی تو کہے چھڑ تا اے انسانو جے کنے ابیں اللہ سے محبت رکھو تا پچھے ماں جی پیروی کرو تا اللہ با ماں سے محبت کر سے ان ابانا اباں جا گناہ معاف کر سے ان اللہ وڈو معاف کرن وارو ان نہایت رحم کرن وارو ہے قل اطیعوا اللہ والرسول فان تولوا فان اللہ لا يحب الكافرین اے نبی تو فرما تا اللہ ان رسول ری پیروی کرو پچھے جے کنے اواں پٹھ دنا تے تے بے شک اللہ اب کافرانہ دوست نہ تھو رکھے ان اللہ اصطفى آدم و نوحا و آل ابراہیم و آل عمران علی العالمین بے شک اللہ آدم ان نوح ان ابراہیم رے اولاد ان عمران رے اولاد نا جہان واراں تے چونڈے چھڈیو اے ذریتا بعضها من بعض والله سميع عليم اواں میں ہیک بیجاں رو اولاد ہیں ان اللہ سنن وارو ان وڈی جان وارو اے اذ قالت امرأة عمران رب انی نذرت لك ما فی بطنی محررا فتقبل منی انك انت السمیع العلیم جڑے عمران ری بی بی دعا منگیاں تھی تے مانجا رب جکی مانجے پیٹ میں اولاد ہے سو ہوں تانجے لا آزاد تھیل نظر کران تھی پچھے تو مانجے طرفاں قبول کر بے شک تو ایج سنن وارو ان وڈے علم وارو آئیں فلما وضعتها قالت رب انی وضعتها انثى والله اعلم بما وضعت وليس الذكر كالانثى وإني سميتها مريم وإني أعيذها بك وذريتها من الشيطان الرجيم پچھے جڑے اوے بار نہ جنیا تھی تڑے پکارن لگی تا اے ماں جا رب اے ماں جی تا ڈکری جائی اے ان جکی اوے جنیو سو اللہ ودیک جانن وارو آئے ان چھوکرو ماں جو منگل ڈکری اللہ ریڈنل جڑو کو آئے ان بے شک میں اوے رو نا مریم رکھیو آئے ان بے شک ہوں اوے نا ان اوے رے اولاد نا تا جی پناہ میں ڈیاں تی تڑل شیطان سے فتقبلها ربها بقبول حسن وأنبتها نباتا حسنا وكفلها زكريا كلما دخل عليها زكريا المحراب وجد عندها رزقا قال يا مريم أنى لك هذا قالت هو من عند الله
إن الله يرزق من يشاء بغير حساب. پچھے اوئے نا آپرے رب بھلے قبولن سے قبول کريو آن اوئے ری چنگی طرح پرورش کریانتے ریپیٹنگ پچھے اوئے نا آپرے رب بھلے قبولن سے قبول کريو آن اوئے ری چنگی طرح پرورش کریانتے آن اوئے نا زکریا ری نگرانی میں ڈناتے جڑیں بھ زکریا اوئے کنے حجرے میں آتو تو اوئے کنے کون کو کھادو دیکھتو ہتو او کہاتو تو اے مریم اے تین کنے کہا آئیو اے او کہاتی تو اے اللہ کنے آئیو اے بے شک اللہ جکے نہ گھرے تو اوئے نہ بے شمار رزق دے تو ہنالک دعا زکریہ ربہ قال رب هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء. اوے موقع تا زکریا آپرے رب سے دعا منگی ان کہاں تے تا اے مانجا رب منا تو آپرے طرف کھاں نیک اولاد دے بے شک تو دعا سنن وارو آئیں. فنادته الملائكة وهو قائم يصلي في المحراب أن الله يبشرك بيحيى مصدقا بكلمة من الله وسيدا وحصورا ونبيا من الصالحين. پچھے اوئے نا ملائکہ صد کریو ان اوئے وقت حجرے اندر نماز میں بھیٹو تو کہاں تے تا اللہ تنا یحییٰ بادھائی دے تو جکو اللہ رے طرف کان ہیک کلمے عیسیٰ ری تصدیق کرن وارو ان سردار ان عورتاں کان بے رغبت ان نیکاما ایک نبی حسے. قال رب انا یکون لی غلام وقد بلغنی الكبر وامرأتی عاقر قال كذلك الله يفعل ما يشاء. قیانتے تے مانجا رب منا ڈکرو کہا تھی سے جو منا پیری پجے چکی ہے ان مانجی بی بی سن رہے قیانتے تا ایڑی طرح اللہ جکی گھرے تو سو کرے تو. قال رب جعل لی آیہ قال آيتك ألا تكلم الناس 3 أيام إلا رمزا واذكر ربك كثيرا وسبح بالعشي والإبكار. قيانتے تے مانجا رب مانجے علاقہ نشانی مقرر کر قيانتے تے تاجی نشانی اے ہے تو تون ٹن دین ماڑواں سے اشارے رے سوا بات کرے نہ سگیس آن تو آپرے رب نا گھنو یاد کر آن شام آن صبح رو پاکا ای بیان کرتو رہا. وَإِذْ قَالَتِ الْمَلَائِكَةُ يَا مَرْيَمُ إِنَّ اللَّهَ اصْطَفَاكِ وَطَهَّرَكِ إن الله اصطفاك وطهرك واصطفاك على نساء العالمين. آن یاد کر جڑے ملائکہ کہو تا اے مریم بے شک اللہ تنا چونڈیو اے آن تنا پاک کریو اے آن تنا سب قوماری عورتاں میں پسند کریو اے. يا مريم اقنتي لربك واسجدي واركعي مع الراكعين. اي مريم تو آپرے رب ری عبادت کرتی را ان سجدو کرتی را ان رکو کرن وارا سے گد رکو کرتی را. ذلك من انباء الغيب نوحيه اليك وما كنت لديهم إذ يلقون أقلامهم أيهم يكفل مريم
وما كنت لديهم إذ يختصمون اے نبی اے حقیقت غیب ریں خبراں آئیں جکے تاجی طرف اسیں وحی کراں تھا آن توں اوے وقت ہواں کنے کو ہتو جنے او ایے بات نہ تے کرن لا آپرا قلم کونا گھتے رہیا تھا تو اوہاں میں مریم ری پرورش کون کرسے آن توں اوہاں کنے کو ہتو جنے آپت میں اوہاں اختلاف پہ کرو إذ قالت الملائكة يا مريم إن الله يبشرك بكلمة منه اسمه المسيح عيسى بن مريم وجيها في الدنيا والآخرة ومن المقربين جدي ملائكة كيو تأي مريم بيشك الله آپرے هيك کلمیری پیدائش ری آپرے طرفاں وعدائی دے تو جکرو نا مسیح عیسیٰ بن مریم ہو سے جکو دنیا ان آخرت میں عزت وارو ان اللہ رے مقرب بانا مجاں ہو سے وَيُكَلِّمُ النَّاسَ فِي الْمَهْدِ وَكَهْلًا وَمِنَ الصَّالِحِينَ ان او ماروان سے پنگے میں باتیں کر سے ان وڈی عمر میں بھی آن او نیک ماڑواں مجا اسے قالت رب انا يكون لي ولد ولم يمسسني بشر قال كذلك الله يخلق ما يشاء اذا قضى امرا فانما يقول له كن فيكون مریم کان لگی تا اے مانجا رب منا کا باڑیو تھی سے منا تے کئی انسان حتم کو لگایو اے اللہ فرمایو تے ایڑی طرح اللہ جکو گھرے تو سو پیدا کرے تو جنے او اللہ کئی کم کرن رو فیصلو کرے تو تا اوے نہ رگو اتو کہے تو تا تھے جا تا او کم تھے جائے تو ويعلمه الكتاب والحكمة والتوراة والإنجيل آن او الله اوه عيسى بن مريم نا كتاب آن دانائي آن تورات آن انجيل ري تعليم ديسي ورسولا إلى بني إسرائيل أني قد جئتكم بآية من ربكم أني أخلق لكم من الطين كهيئة الطير فأنفخ فيه فيكون طيرا بإذن الله وأبرئ الأكمه والأبرص وأحيي الموتى بإذن الله وأنبئكم بما تأكلون وما تدخرون في بيوتكم إن في ذلك لآية لكم إن كنتم مؤمنين آن اوے نا بنی اسرائیل کرے رسول کرے میل سے آن کہا سے تے بے شک ہوں اباں کنے اباں جے پالن ہار رے طرفاں ایک نشانی لے آیو ہاں تے بے شک ہوں اباں جے لا مٹی ماں پکھیری شکل جیڑو بوتو ٹھاؤں تو پچھے اوے میں پھونک ماراں تو پچھے او اللہ رے حکم سے پکھی تھے جائے تو آن ہوں ما جائے اندھے آن کوڑے نا چنگوں بھلو کراں تو ان اللہ رے حکم سے مواجیتا کراں تو ان جکی ابے کھاؤ تا ان جکی آپرے گھراں میں گڈ کرو تا سو اوے ری اوانا پوری خبر ڈیا تو جے کنے اوی مومن نہ ہو تے بے شک ایے میں اباں جے لا وڈی نشانی آئے ومصدقا لما بين يدي من التوراة ولأحل لكم بعض الذي حرم عليكم وجئتكم بآية من ربكم فاتقوا الله وأطيعون آن جکو کتاب تورات میکا اگ آئے چکی ہے اوہ ری تصدیق کرنوارو وہاں
ان ایرے لا آیو آن تا جکی شئیں اوان تے حرام تھے لائیں ہواں میں کہہ کہ ابان جے لا حلال کران ان ہوں اوان کنے ابان جے رب رے طرفاں ایک نشانی کھڑے آیو آن پچھے ابیں اللہ کا بھی ہو ان ماں جی بات نہ منجو ان اللہ ربی و ربکم فاعبدوہ هذا صراط مستقيم بے شک اللہ ماں جو ان اباں جو پالن آ رہے پچھے اوری عبادت کرو اے سدھو مارگ اے فلما احس عيسى منهم الكفر قال من انصاري الى الله قال الحواريون نحن أنصار الله آمنا بالله واشهد بأننا مسلمون پچھے جڑیں عیسیٰ محسوس کریو تا او کفر تے آمادہ آئیں تنے اوے عیسیٰ کہو تا اللہ رے رستے میں ماں جا مددگار کون آئیں حواریاں کہو تا اسیں اللہ رے دین را مددگار آئیں اساں اللہ تے ایمان آنے چکا آہاں ان تو شاہد تھے تے اسیں فرمان بردار آہاں ربنا آمنا بما انزلت واتبعنا الرسول فاکتبنا مع الشاہدین اے اساں جا رب جکو کتاب تے نازل کریو اے اوے تے اسیں ایمان آنے چکا آہوں ان اساں رسول ری تابعداری کری آئے پچھے تو اساں شاہدی دین وارا سان گڈ لکھ ومکروا ومکر اللہ واللہ خیر الماکرین انوا کافراں خفیہ منصوبہ ٹھایو ان اللہ بھی خفیہ منصوبہ ٹھایو ان اللہ سب خفیہ منصوبہ ٹھائن وارا کھاں بھلو آئے إذ قال الله يا عيسى إني متوفيك ورافعك إلي ومطهرك من الذين كفروا وجاعل الذين اتبعوك فوق الذين كفروا وجاعل الذين اتبعوك فوق الذين كفروا إلى يوم القيامة ثم إلي مرجعكم فأحكم بينكم فيما كنتم فيه تختلفون جنے اللہ کہو تا اے عیسیٰ بے شک ہوں تنا پوری عمر تونی پجائیس آن تنا آپرے طرف کھڑے لیس آن تنا کافراں کا پاک کریس آن تاجے تابے دارانا قیامت تونی تاجے منکراں تے غالب رکھیس پچھے اویں سب ماں جے طرف موٹے آسو پچھے جکے بات میں اختلاف پیا کرو اوے بابت اواں جے وچ میں فیصلو کریس فأما الذين كفروا فأعذبهم عذابا شديدا في الدنيا والآخرة وما لهم من ناصرين پچھے جکا کفر رو رستو اختیار کریو اوانا دنیا آن آخرت میں سخت عذاب دیس آن اوارا کیب مددگار کو ہیں وَأَمَّا الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ فَيُوَفِّيهِمْ أُجُورَهُمْ وَاللَّهُ لَا يُحِبُّ الظَّالِمِينَ جکے مومن تھے آئیں آن نیک عمل کریاں تھے آئے ہوانا اللہ ہوانا رو پورو پورو ثواب دے سے آن اللہ ظالمانا پسند کو تو کرے ذلك نتلوه عليك من الآيات والذكر الحكيم اے نبی اے او آیتاں ان دانائی بھرو ذکر آئے جکو اساں ابانا پڑھے پیا سناؤں ان مثل عيسى عند الله كمثل آدم خلقه من تراب ثم قال له كن فيكون اے نبی بے شک عیسیٰ رو مثال اللہ کنے
آدم رے مثال جڑو آئے اوے آدم نا مٹی ماں پیدا کریاں تے پچھے اوے نا کہاں تے تا تھے جا پچھے تھے گیو الحق من ربك فلا تكن من الممترين اے سچی حقیقت تاج رب رے طرفاں آئے پچھے تو شک کرن وارا ماں نہ تھے فمن حاجت فیہ من بعد ما جاءك من العلم فقل تعالوا فقل تعالوا ندع أبناءنا وأبناءكم ونساءنا ونساءكم وأنفسنا وأنفسكم ثم نبتهل فنجعل لعنة الله على الكاذبين ابا کنے ایسارے واقعے رو جکو صحیح علم آئے چکو اے اوے کھا پچھے ب جکے ماڑو یہ معاملے میں اواں سے جھگڑو کریں تا پچھے اواں نا کہے چھڈو تا آو تا اسی منگاؤں آپرا ڈکرانا آن ابھاں جا ڈکرانا ان آپرے عورتانا ان ابانی عورتانا ان اسے خود بہ آؤں ان اوے خود بہ آؤ پچھے گڈجے مباہلو کراں کوڑا تے اللہ ری لعنت موکلاں ان ھذا لہو القصص الحق وما من الہ الا اللہ وان اللہ لہو العزیز الحکیم بے شک اے ہیج سچو بیان ہے ان اللہ رے سوا کو بھی معبود کو ہے ان بے شک اللہ ایج زبردست حکمت وارو ہے فَإِن تَوَلَّوْا فَإِنَّ اللَّهَ عَلِيمٌ بِالْمُفْسِدِينَ پچھے جے کنے او ماڑو پٹھی راتھے تے بے شک اللہ فسادیاں نا خوب جانن وارو ہے قُلْ يَا أَهْلَ الْكِتَابِ تَعَالَوْا إِلَى كَلِمَةٍ سَوَاءٍ بَيْنَنَا وَبَيْنَكُمْ أَلَّا نَعْبُدَ إِلَّا اللَّهَ وَلَا نُشْرِكَ بِهِ شَيْئًا وَلَا يَتَّخِذَ بَعْضُنَا بَعْضًا وَلَا يَتَّخِذَ بَعْضُنَا بَعْضًا أَرْبَابًا مِّن دُونِ اللَّهِ فَإِن تَوَلَّوْا فَقُولُوا اشْهَدُوا بِأَنَّا مُسْلِمُونَ اے نبی فرما تا اے کتاب وارو ایک ایڑی بات رے طرف آؤ جکا آسان جے آن ابان جے وچ میں برابر آئے تا اللہ رے سوا کہ ہی بیجے ری عبادت نہ کراں آن نہ اساما کہ اللہ نہ چھڑے بیجا نہ آپرا خدا ٹھائے لیں پچھے بجے کنے پٹھی را تھیں تا کہے چھڑو تا شاہد تھے ریا تا بے شک اسی مسلمان آہاں یا اہل الكتاب لم تحاجون فی ابراہیم وما انزلت التوراة والإنجيل إلا من بعده أفلا تعقلون اے اہل کتاب ابھی ابراہیم رے بارے میں کیتا جھگڑو کرو آن تورات آن انجیل تا اوے کا پچھے نازل کریا گیا ہیں کی پچھے اوے عقل سے کم کوتا لیو ہا انتم هؤلاء حاججتم فيما لكم به علم فلم تحاجون فيما ليس لكم به علم والله يعلم وأنتم لا تعلمون دیکھو ابھی او ماڑو آو جو جکے باتری اوانا خبر آئے اوے میں تبیں جھگڑو کرے چکا آو
پر جکے باتری ابانا کا خبر کو اے ہوئے میں اویں کی تا جھگڑو کرو ان اللہ نا پوری طرح خبر اے ان اوانا کوب خبر کو اے ما كان إبراهيم يهوديا ولا نصرانيا ولكن كان حنيفا مسلما وما كان من المشركين إبراهيم تن يهودي هتو ان ننصراني پر هر باطل خان جدا مسلمان هتو ان مشركا مجا کو هتو إن أولى الناس بإبراهيم للذين اتبعوه وهذا النبي والذين آمنوا والله ولي المؤمنين بے شک ماڑوا مجا إبراهيم نا گھنا نیڑا او ہیں جکاں اوئری پیروی کری آئے ان اے نبی ان ایمان وارا ہیں ان اللہ مومنارو دوست ہے وَدَّتْ طَائِفَةٌ مِّنْ أَهْلِ الْكِتَابِ لَوْ يُضِلُّونَكُمْ وَمَا يُضِلُّونَ إِلَّا أَنفُسَهُمْ وَمَا يَشْعُرُونَ اہلِ کتاب ما ہے کی جماعت اوانا گمراہ کرن ری آرزو کری اے او آپ رو اپنا ایج گمراہ کریں تا آن او نتا سمجھیں يا أهل الكتاب لم تكفرون بآيات الله وأنتم تشهدون اے اہل کتاب اللہ ری آیتاں رو ابھی کیتا انکار کرو حالانکہ ابھی خود شاہد ہو يا أهل الكتاب لم تلبسون الحق بالباطل وتكتمون الحق وأنتم تعلمون اے کتابیو سچنا کوڑ سے کیتا ملاؤ ان سچنا لکاؤ تا حالانکہ اوانا خبر اے وقال الطائفة من أهل الكتاب آمنوا بالذي أنزل على الذين آمنوا وجه النهار واكفروا آخره لعلهم يرجعون اہل کتاب وارا مجا ہیکی جماعت کہو تا جکی ایمان وارا تے نازل کریو گیو اے اوے تے دینری اگیاڑی میں اوی ایمان لاؤ ان اوے ری پچھاڑی میں انکار کرے چھڑو تا من او اسلام کا پھرے جائیں وَلَا تُؤْمِنُوا إِلَّا لِمَنْ تَبِعَ دِينَكُمْ قُلْ إِنَّ الْهُدَى هُدَى اللَّهِ أَنْ يُؤْتَى أَحَدٌ مِثْلَ مَا أُوتِيتُمْ أَوْ يُحَاجُّوكُمْ عِنْدَ رَبِّكُمْ قُلْ إِنَّ الْفَضْلَ بِيَدِ اللَّهِ يُؤْتِيهِ مَنْ يَشَاءُ وَاللَّهُ وَاسِعٌ عَلِيمٌ آن آپرے دین وارا کا سوا بیجے کے ہی بات نہ منجو اے نبی فرما تا ہدایت اوئی جہے جکا اللہ ہدایت کری آن کہیں تا نہ منجو اے بات تا کہی نہ دنو جائے اوے جیڑو دین جکو اوانا ملیو اے یا او قیامت رے دین اباں جے رب کنے اباں سے بحث کریں آن ایب کہے چھڑ تا بھلائی اللہ رے ہتھ میں ہے جکے نہ گھرے ہوئے نہ دے تو ان اللہ گھنو دین وارو وڑے علم وارو ہے یختص برحمته من یشاء واللہ ذو الفضل العظیم او اپری رحمت سا جکے نہ گھرے تو ہوئے نہ خاص کرے تو ان اللہ وڑے فضل وارو ہے ومن أهل الكتاب من إن تأمنه بقنطار يؤديه إليك
ومنهم من إن تأمنه بدينار لا يؤده إليك إلا ما دمت عليه قائما ذلك بأنهم قالوا ليس علينا في الأميين سبيل ويقولون على الله الكذب وهم يعلمون ان آلِ کتاب وارا ما کے ایڑا بہیں جکا کنے جے کنے تو مال رو ڈھگ امانت رکھیس تا او تنا موٹا اے دیسیں ان اواما کے ایڑا بہیں جکا کنے تو جے کنے ہیک اشرفی بھی امانت رکھیس تا او بھی تنا موٹا اے کو دیں مگر جتی تنے تو اوارے متھے تے بھیٹو نہ رئیس او ایرے کرے جو اوان کہو تا سانتے ان پڑھیارے معاملے میں کوب پکڑ کو اے او اللہ تے رگو کوڑی باتیں ٹھائیں تا آن اوانا پوری خبر بائے بلا من اوفا بعہده واتقا فإن اللہ يحب المتقین نا بلکہ جکے آپ رو انجام پورو کریو آن پرہیزگاری کریاں تے تے بے شک اللہ پرہیزگارانا دوست رکھے تو ان الذین یشترون بعہد اللہ و ایمانہم ثمنا قلیلا أولئك لا خلاق لهم في الآخرة ولا يكلمهم الله ولا ينظر إليهم يوم القيامة ولا يزكيهم ولهم عذاب أليم بے شک جکے ماڑو اللہ سے تھیل انجام آن آپرا قسمارے بدلے میں تھوڑی سی قیمت لیں تا ہمارے لا آخرت میں کوب حصو کو آئے آن اوان سے نہ تا اللہ بات کر سے آن نہ قیامت رے دی اوان تے رحمت ری نظر کر سے آن نہ اوانا پاک کر سے آن ہمارے لا دردناک عذاب ہے وَإِنَّ مِنْهُمْ لَفَرِيقًا يَلْوُونَ أَلْسِنَتَهُمْ بِالْكِتَابِ لِتَحْسَبُوهُ مِنَ الْكِتَابِ وَمَا هُوَ مِنَ الْكِتَابِ وَيَقُولُونَ هُوَ مِنْ عِنْدِ اللَّهِ وَمَا هُوَ مِنْ عِنْدِ اللَّهِ وَيَقُولُونَ عَلَى اللَّهِ الْكَذِبَ وَهُمْ يَعْلَمُونَ ان بے شک اواں مجھا ہیک جماعت اے جکے آپری زبانا نا مروڑے کتاب سے وچڑائیں تا ایے رے لا تا اوی اوے نا کتاب ما سمجھو ان او کتاب ما کو اے ان او کہیں تا تا اے بات اللہ رے طرفاں اے حالانکہ او اللہ رے طرفاں کو اے ان او اللہ تے کوڑی بات کہیں تا ان اواں نا ایے بات ری خبر بہے ما كان لبشر أن يؤتيه الله الكتاب والحكم والنبوة ثم يقول للناس كونوا عبادا لي من دون الله ولكن كونوا ربانيين بما كنتم تعلمون الكتاب وبما كنتم تدرسون کہیب ماڑورو اے کم کو اے تا اللہ اوے نا کتاب آن حکم آن نبوت دے پچھے او ماڑوا نا کہے تا اللہ نا چھڑے مانجا بانا تیو پر کاسے تا ہمیں اللہ وارا تھے جاؤ اوے رے کرے تا ہمیں کتاب پیاسے کھارو آن ہمیں اوے نا خود پڑھتا رہا ہو ولا يأمركم أن تتخذوا الملائكة والنبيين أربابا أيأمركم بالكفر بعد إذ أنتم مسلمون آن نکی ایڑو ماڑو اوانا حکم کرسے تا ملائکان آن نبیانا آپ رو خدا کرے سمجھو کی اوانا کفر رو حکم کرسے
اوے کا پچھے بھی جو ابھیں مسلمان تھے چکا ہو. وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّهُ قال أأقررتم وأخذتم على ذلكم إصري قالوا أقررنا قال فاشهدوا وأنا معكم من الشاهدين. آن یاد کرو جڏهن اللہ نبیان کان انجام لیو تو جڏهن ہوں اوانا کتاب آن حکمت ڈیاں پچھے جو کچھ علم اوان سان گڈ ہوئے اوئے ری تصدیق کرن وارو رسول ابھاں کنے آئے تو اوئے تے ضرور ابھانا ایمان آننو پاسے آن اوئے ری ضرور مدد کرنی پاسے. اللہ فرمایو تکی ابھاں اقرار کریو آن یہ اقرار تے ماں جو بھاری ذمہ لیو کہن لگا تا احسان اقرار کریو. اللہ فرمایو تو پچھے ابھیں ہیک بیجے تے شاہد رہو آن ہومب اوان سان گڑ شاہداں منجا آہاں. فمن تولا بعد ذلك فأولئك هم الفاسقون. پچھے جکے بھی یہ کھاں بعد پٹھی را تھی سیں تو او ماروئیج فاسق کہیں. أفغير دين الله يبغون وله أسلم من في السماوات والأرض طوعا وكرها وإليه يرجعون. كي پچھے اللہ رے دین کا سوا بیجو دین طلب کریں تا آن جکی آسمانا آن زمین میں مخلوقات ہیں سے خوشی آن مجبوری سا اوے اللہ را فرمان بردار تھیا ہیں ان اوئرے طرف موٹایا جاسیں. قل آمنا بالله وما انزل علينا وما انزل على ابراهيم واسماعيل واسحاق ويعقوب والاسباط وما اوتي موسى وما أوتي موسى وعيسى والنبيون من ربهم لا نفرق بين أحد منهم ونحن له مسلمون. اے نبی تو فرما تا اساں ایمان لایا اللہ تے ان اوے تے جکو اساں تے نازل کریو گیو ان جکو ابراہیم ان اسماعیل ان اسحاق ان یعقوب ان اوے رے اولاد تے نازل کریو گیو ان جکو موسیٰ ان عیسیٰ ان بیجا نبیانا اوہاں رے آپرے پالن ہار وٹاں ڈنو گیو اسیں اوہاں منجا کہی میں بھی فرق کوتا کراں آن اسیں اوئے را فرمان بردار آہاں. وَمَنْ يَبْتَغِ غَيْرَ الْإِسْلَامِ دِينًا فَلَنْ يُقْبَلَ مِنْهُ وَهُوَ فِي الْآخِرَةِ مِنَ الْخَاسِرِينَ. آن جکو ماڑو اسلام رے سوا بیجو دین تلاش کرسے تو اوئے کان او دین قبول نہ کریو جاسے آن او ماڑو آخرت میں نقصان کھڑن واراں ماں ہوسے. كيف يهدي الله قوما كفروا بعد إيمانهم وشهدوا أن الرسول حق وجاءهم البينات والله لا يهدي القوم الظالمين. الله أيدي قومنا هداية كين دسے جکے آپرے ایمان کان پچھے کافر تھے گیا ان اوان ایب شاہدی دے چھڑی ہتی تو بے شک رسول سچو آئے ان اوان وٹ ظاہر نشانے بھی آئیں ہتیں ان اللہ ظالم قوم نہ ہدایت کو تو کرے.
أولئك جزاؤهم أن عليهم لعنة الله والملائكة والناس أجمعين اواري سزا اي اهي تواتي الله ان ملائكة ان سجا مرواري لعنت اي خالدين فيها لا يخفف عنهم العذاب ولا هم ينظرون اوه لعنت میں او ہمیشہ پیارا سے نہ ہوا تا عذاب ہلکو کریو جاسے ان نہ ہوا نا کا مولت دینی جاسے الا الذين تابوا من بعد ذلك واصلحوا فان الله غفور رحيم پر سوائے اوارے جکا اوے کا پچھے توبہ کریا تے ان اپرے عملانا سدھاریا تے تے پچھے بے شک اللہ بخشن ہار نہایت رحم وارو ہے ان الذين كفروا بعد ايمانهم ثم ازدادوا كفرا لن تقبل توبتهم واولئك هم الضالون بے شک جکے آپرے ایمان آن کا پچھے کافر تھیا پچھے کفر میں وادھارو کریاں تے ہماری توبہ ہرگز قبول نہ تھی سے آن اے مارو ایج تا گمراہ ہیں ان الذين كفروا وماتوا وهم كفار فلن يقبل من احدهم ملء الارض ذهبا ولو افتدى به اولئك لهم عذاب اليم وما لهم من ناصرين بے شک جکے کافر تھیا ان کافر تھے موا اواما کہی ہیک کھامب زمین جتو سونو ہرگز قبول نہ کرو جاسے جیتون ایک او آپرے بدلے میں دے ہمارے لا دردناک عذاب